من تود ولا سلام سلام كبر مرحنا جوني انا نخا برجد نحمدهم كاب چامبر يكينا ناتكم يا ماتنا نخا ابز مص موترات تخارينا كنغوينا ترالنا ولا لا يكيون زياده غمي لكم سلام بحفشه دحر نوع غزي كاب لايف يزمزلو انا مالتيون بطعمي ولا بجرات مسر يعني ري ولا صراحه مسرحات ولا ادنقط وسن يبولن بطعمي تبعت ከምዚ ዓይነት ውሳነ ተራይ ይፈልጥን ምናልባት ኣብዚ ብዙሓት ሰባት ሕጂ ከምዚ ሕጉን ሕጋውነት ገለገለ ስቁልካ ከምዚ ለባም ዝፃወቱ ሰባት ኩሉ እዮም ኣብዚኣ ግን ኩሉ ሰብ ክፈልጣ ዘለዎ ማለት እና ከም መናእሰያት ዝሓስብ ኣነ ከም መናእሰያት እቲ ክቐትለካ ዝኽእል ከፍርሐካ ዝኽእል ኮታ ኩሉ ነገር ሳራ እምበዓል ሓሊፍካ ኢኻ ነብሶ ከም ሰብ ክፈልጥ ኣለዎ ማለት እዩ ስለዚ እዚ ኩሉ ነገር እዚ ንሞት ሓሊፍካ ከለካ ንስኻ ኣብዚ ለባም ተፃዊትካ ስለዚ እዚ ስርዓት እዚ ብጎንፂ ደይቡ ብጎንፂ ዝወርድ ዝኾነ ሰብ ክፈልጥ ኣለዎ ማለት እዩ ስለዚ ኣብዚ ዘሎ ኣብዚ መሬት እዚ ዘሎ ንኩሉ እዚ እንድሕር ፀራሪካዮ እንድሕር سر مسرته تفيقها يوم صباح نقوله بوطان لك نابتي زغيد زلو ناب حد درجة كتساقا قري خماتي ولا أمون خانق أتوها زلو تقولوا ونوحج سلازين احنا كمان سياد مالتي مستي لعلنا مستمكرو لو نايبا عبد جنايد ممرح قدامنا تحب نحقاو النسل ابتزل لنا دادا مهارنا هو بخرتي خنصير لنا ماتي بخرتي نسعر مش تحرم خانتا أبي كخا أفريس كاتب بلا خمسة نايجر من تقول ما ماتي لازم بتحكي كمزي قبروا مين خصوا مين قال زبال نفولتينا تحق يتجزيت سنا جيرمان كل نجر نيرنا ينا نفولتينا أول مالتي يتيم بقولوا بحجي فكون قرن زلوا بقولوا بيداتهم من قرن حناس لزلنا نعاومون كل لنا مدقيفنا مالتي قلت مسبب لهم ويكس بوبيا ويد مالك خمسة سنين ما له كلا هذا كم سنة كونية مالتي سلسلة كسارك مقنعه زي ما عاوزنا وركم كلاتكم ولا حنت نقدر نسمعكم يقولون قال أبتناي نايسويز صبغ تاريخي زلوا ماتي نايسويز صبغ تاريخ زلوا صبغ تاريخهم كان عامل نايس بعد زماش كي تعرف يدري ولا أقول استهارمون قرين صغيرين قلني ماتي أب سويزي ترى نايسويز أزيهم ترنفاتن الله ما تعبيتهم بترنف زقون مالتي بمولا زم ترنفات زيهم بزقات أمزي مالتي مرة تقام حلال بالكم زدلي بعد كبر مرة حيكون بعد يوم كم مسوقهم يوم ماتي جنراتيون كلهم مسوقهم يوم بسرعة تقبلهم كذا بالمالتي لذي باقوا بيتراتن جوني أبو تلو ترنفاتي ولا حتى خبزي زسكب نجار يقولون ماتي أب سويد مالتي أنا قبل بين كلاني كأيونا لو يوم يوم سون ترنافة بترنف حيز اللوم أبي تحاول نمزرع سينا سينا أب أبرجنا حمدو خدمة ما لازلنا عن قطع تليو ملونا يقوم مالتي ودمنا بزين كدس نقول نقدي بنام صون سلم نغلينا مثلا نغمزر دان جوني أبتنا ودبات قلقل زبل كايو مشكلة يوم تقوم المهنيات ودبات علما يقولوا رأي يقولوا مساي يقولوا تيم تقوموا جنزب ما حتى ترى نتمنى سيكون إنه بعد كرحان مالتي زلوا ما حبر متمن خيفتر بورجع بعدي بخبا ودا قبر تاي قبروه لازم يخي قرار ما حبر متمن خيفتر غير مماتي أبجر من زنبرة جن أبجر من زنبرة بملوهم نيركم بزحد نيرهم كمان دك حما ولا عرفتين نيرهم بس لو يلهم سأنت تاير أنا يسرت تقول زايد أجرهم ما أزكم زي كوني راينا نورس فيديو يسرلي نيرهم ماتي لازم واحد يبزحوا قاب كله مهان برجن حمر فريق زمان سيزي ما حبرهم متمن فترة له قالنا ودنا ماتي تنوالد كاتمال عمتي تمال كل نجار تكون تنبركي حاطيغي فأنا قلت فترة ناس بالسنة دقست من وخبيز لني جن فقر بانديرا إذا لو ماتي تمالي ما يسمي تمتز نبرك حجي أبز كدك فيه مالخي لكن استيو نقال سبتاع ما قدستين بتاعم خا وصلنا تالون سلين السخنون كت كان عندك كسار كتدينا يبلكن حاف تبلا لكن لازم الزخير زل غيدي بتبعات مقراصنة كتقارص كلاون عليك مالتي لذي بآخر تمانية سيبتاع في زبل ولا اتزلوا حيل كتقم سلازخن ناتكن قالسي بتاع ما قداسي مادي ابز غزي زيكوا بزحات مالتي ولا وحده تبلا بزحات كنكيدنا خبن مسينا قلملت بلا فيسبوك يكون ولا برايفت يكون بزحات لوكس كن علخن اجوكم كتقرعنا بخانكن لك خمسه زحلف اجيتات كن مالتي وعرضات بخانكن يامني كتحب بزان قالكن ما مع الجنب بلاك حان سلام قلعنا رجل بالفرت عدا يبغون يركب كلام صاغ بس بتاع ما ازي خطيب كتبت بقين عمدو قبل لازم كنتي عند تبع زغون غراطنا انها قالت منفس العلكن كتقاس خد كده لك تبعه نحنا ممكن تكفك نحنا اقلقلتنا باريا زي كون لك كمان اخذ مرحان كم تخيرا نقدميته ممكن تنحلفك كم نخيل كتعامنا لك مالتي لازم نسخن افلحت بون دراي يكون مرحه تكون كم تخيل امينكن مسانا خويل كن تقالسي مرحه كم تخيل امينكن تقالسا دغفوهم ابو زلغن يكون ابزل عدب نرو يكون يغني لي انا لجوني اوكي ثانك يو هلنا الغدو
مرحبا جون حوي مجمرتا عللللللل طبعا ديكم ماسكيكمنا ناي بحق بقى I don't know خندي معلتينا خيدقسنا جنرال جون مس ملوء كبر مالتي طويله سلام بلكا جون عركي دقا كدق حماد سراي بقى خمزيلكم كتقالص كلكم بحبار ገለ ወጻኹም ክትገልጹ ከለኹም ሲ I don't know ክንደይ ሰብ ተባራቢሩ ክንደይ መንእሰይ ተሲኡ ክነግረኩም አይክእልኔ ነቶም ስለምንታይ ይኹም ከምዚ ትገብሩ ዘለኹም ድብሉ እዚ ናይ ህዝቢ እዩ ናይ መንእሰይ እዩ ወጥዑ ድገልጸሉ እዩ ናይ ውድብ አይኮነ ናይ ገለ ይኮነ በቃ ስለምንታይ ይተልኩም ካኒ እቲ ኢድ ናይቲ መንግስቲ ንምስባር እዩ ማንም ሰብ አይጠፍኦን እዩ መንግስቲ ስለምንታይ ይነብራሎ በቶም ደገፍቲ ዝነብር ኣብዚ መጽኦም ማዓት ገንዘብ ክእክቡ ማዓት ገለ ክእክቡ ኖንዶ ንሕና ኤርትራውያን ሲ እቶም መንግስቲ ናይ ተዓዲ ናይ ኢሮጳ ከማን ጽቡቕ ገይሮም ይፈልጥዎ እዮም ንኣብነት ኣብ ሽወደን ካብ 2012 ጀሚሮም ኣበይ ገንዘብ ኣቱ ኣበይ ባንክ ካልእ ክትኮኑ ኣይትድለዩ ማለት እዩ ቆልዓ ሰበይቲ ሃሪሞም ገለመለ ንዝብል ከኣስምዑ ዶ 363 መንእሰያት ኣብ ባሕሪ ክጥሕሉ ከለዉ ሲ ኖንዶ ኣፍልጦ ክትህብዎም ከም ኤርትራውያን መጠንሲ ባንዴራ ከማን ይኹም ክትልግስሎም ዘይከኣልኩም ዋላ ታ ባንዴራ ይኹም በቂቅኩምሎም ኤርትራውያን ኣይኮኑ ንክትብሉ ስለዚ ቆልዓ ይኹን ሰበይቲ ይኹን ዓቢ ይኹን ጉዳይ ናይ ኮነን ኩሉ ክጭልገፍ ጥራሕ እዩ ዘለዎ ክንደይ ዓመት ኢና ንሕና ክንጠፍ ኣብ ባሕሪ ኩሊትና ክሽየጥ ጉዳይና ኣይኮነን እንታ ክገብሩ እዮም ዓበይቲ ጉድኮዱ ካልእ ክሰኽቡ ድቦም ኣብኡ ኮይኖም ይስዕስዑ የጣቕዑ እንድሕር ኣለዉ ጉዳይና ኣይኮነን ንኽትፈልጡ ማለት እዩ ተጋሩ እዮም ነይሮም ኣብኡ ገለገለ ንትብሉ ከዓኒ ተጋሩ ንዓኹም ሓሲቦም ኢኹም ጉዳዮም ይገብሩ ኣለዉ እዚ ጅስ ናትኩም በቃ ንዓና ኣፍልጦ ክትህቡና ስለ ዘይትደልዩ ኢኹም ከም ተቃወምቲ መጠን ከም ኤርትራውያን መጠን ወፅዓ ከም ዘለና ኣፍልጦ ንኸይትህቡና እንዲኹም ተዛሪብኩም ኣይተዛሪብኩም ንዓና ጉዳይና ኣይኮነን ማለት እዩ ጉዳይ ኣወል ስዒድ እንታይ ደክብለካ ደለ ጆን ሓወይ ኣወል ስዒድ ካብ ብሕጂ የቀነልና ኢና ንብሎ ኣወል ስዒድ የቀነልና መንእሰያትና ኣባራቢርካልና ህዝብና ኣባራቢርካልና ኣብ ሽወደን መፂኻ ነቲ መንግስቲ ክትፀርፎ ከለኻ ነቲ መንግስቲ ሽወደን ኣባራቢርካልና ኣብ ጋዜጣ ተጻሕፈ እንተሪኢኹሞ ኖ ሞር ገንዘብ ካብ ኤርትራውያን እዮም ኢሎም ካብ ብሕጂ ትእከብ ገንዘብ የላን ካብ ኤርትራውያን ነቲ መንግስቲ እቶም ኣብዚ መፅኦም ዕቑባ ድሓተቱ ከዓኒ ወረቐቶም ጽቡቕ ጌርና ክንሪኦ ኢና ተባሂሉሎ ኣብ ጎኖም ኮይና ንሕና ተሰሊፍና መንዮም በዓል መንዮም እንታይ ይገብሩ ኩሉ ንሕና በዓልና ክንሕግዞም ኢና ባዕልና ምስኦም ክንሰርሕ ኢና ተረዲኩም ካልኣይ እዚ ብዛዕባ ናይ ደቂ ስዊስ ከምዚ ወዲ በላይ ድበሎ ጆን ዓይረከ ዓርከይ ወላ ሓንቲ ኣይትሰከፉ ንሶም ተመክሮ ኣለዎም ቅድሚ ሕጂ ጽቡቕ ገይሮም ዝሰርሑ ዝነበሩ ተኣኪቦም እዮም እታ ሓንቲ ፀገም ዝነበረት ኣብ ውድብ ስለ ዝነበሩ እዮም ሽዑት ነገራት ምስ ገበርዎ ንዘማይ ኣቑርዮም ኢዱን እግሩን ሰይሮም ምስ ደርበይዎ ንሕና ኣፍልጦ ክንህብ ኣይንደልን ኢና ዶ ኣይንሕግዞም ኢና ስለ ዝበሉ በቃ ካብ ብሕጂ ውድብ ኣየድልየና ገለ የድልየና እዚ ናይ መንእሰያት እዩ ናይ ህዝቢ ማለት እዩ ካልእ ክብል ዝደሊ ሓንቲ ነገር ደቂ ሓማሴ ናብኡ ነይሮም እዮም ምስቶም ቀዳሞት ዳኣተው እዮም ሶ ነዚኦም ኣፍልጦ ሃብዎም ጆን ሓወይ ክሬዲት ሃብዎም ካልእ መንእሰይ ክስዕበና እዩ ኣነ ንባዕለይ ኣብ ዴንማርክ የራኽበና እንድሕር ብሕጊ ደው ደይበለ ባዕለይ ከይደ በኣካል ብዙሓት ደቂ ሓማሴን ሒዘ ክመፅአ በቃ ከምዚ ኢልና ጥራሕ ንሕና ተጣናኒግና ንኸይድ ጉዑ እዚ ሰረት ኣከለ ጌርክዮ ደለኺ ሓማ ዊን ወስኽላ ዊን ከዓ ጽቡቕ ኣይኮነን ከምኡ ማለት እዩ ናይ ኩሉ ስለ ዝኾነ እቶም መንእሰያት ናባና ክመፁ ተኮይኖም በቃ እዚኣ ናይ መወዳእታ ፋይል እያ ቴንክ ዩ ጆን ዓይነይ ኣብ ጎንኹም ኣለና ኦኬ ንኸይድ ኣለኻ ዲ ሃብር መጻይ ኣለኹ ጆኒ መራሒና ከምዚ የለን ከምዚ ዓይነት ኣኼባ የለን ጽቡቕ ናይ ብሓቂ ጽቡቕ እዩ እዚ ኣገዳሲ ስራሕ ናይ መንእሰያት እዚ ናይ መንእሰያት እዚ ሕጂ ካብ ሕጂ ንዩ ዓጋት የብልናን ንሕና ኢና ከዓ ትረኽበ ነምፅኦ ካልእ ዶምፆ ነገር የለን እዚ ኩሉ ስድራናን ኣሕዋትናን እንዳቦኸዩሲ እዚኣቶም ከዓ ክዘሉ ተራእይዎም ምዝላል ተራእይዎም ደይዘሉ ኢሎም ሲ የጉርዑ ኣለዉ ደይዘለልና ኢሎም ሲ የጉርዑ ኣለዉ እዚ ለጉርዕዎ ደለዉ ከዓኒ ንሕና ከዓኒ ጽቡቕ ጌርና ክነጉርዖም ኢና በቃ ክላስ ኩላትና ተኣኻኺብና ብሙሉና ተኣኻኺብና ነዚኦም ሲ ካብዚ ኣውሮጳስ እግሮም ሴርና ንዓዶም ክንመልሶም ኢና ካላስ ካልእ ወላ ሓንቲ ኢሎምና ንሕና ከዓ በቲ ዘለና ዓቕሚ ኣቲና ሓሙዶም ላዕል ነስዮም በርከ ብሕጊ ተሓቲቶም እዮም በጋባብ ተሓቲቶም እዮም ግን ካብ ዳኣበዩ በቃ ብከምዚ ክነኣትዎም ኢና ወላ ሓንቲ ድሕር ንብለሉ ነገር የለን በቃ እዚኣ ክብል ጆኒ ኦኬ ቴንክ ዩ ኣለኹ ዲኺ ቲዝሚ ኣለኹ
جون عيني مارسا جوني يلا شكرا. جوني أنا مجمرة كم حلال فازي دلي داي مسلكا نزا مبلت شارموطة مونيكا غزلكش نسا كم حلال فوز زلا ملأختي قبل على سدرا بيتنا قال لي لا يكونن مخنياتو ودبات ስለዝተስአ ቦታ ከም ዘይብላት ስለትፈልጥ ጓል ጎንደር ምዃና ስለትፈልጥ ትዕገርግራላ እዚ ግን ባዕልኺ መቃብር ክንፍሕሮ ኢና በዚ ጋጣሚ ኣነ ከም መሓላልፈልኪ መቃብር ክፍሕሩ ኢናትኪ ማትኪ መቃብር ፍሕሩ እዩ ክሳብ ሕጂ ሰብ ሸለል ኢሉካ ሓሊፊ ከምቲ ንስኽ ኣፍቲ ከፊትኪ ድላይ ክትዛረብ ንሕና ካ ንሕርጃ ኣፍና ክንከፍተልኪ ኢና ኣንቲ ሸርሙጣ ኣንቲ ከልቢ ኩሉ ከም ሸነልኪ ባዕልኺ ዝመስከርኪ ድሕሪ ሕጂ ኣፍና ከፊትና ንዓኺ كنزاربك إنا مقابر كخاف فحوري